بسم اللہ الرحمن الرحیم۔ الف با تا سا جیم ہا خا دال زال را زا سین شین صاد ضاد طا ظا عین غین فا قاف کاف لام میم نون واو ہا حمزہ یا الف لام الف لام الف لام با الف لام الف لام لام الف لام ہا لام الف با لام با قاف کاف با کاف الف با کاف تا کاف سا با تا سا نون یا با الف نون الف تا الف یا الف سا الف با سین یاسین نون سین تا سین سا جیم تا ہا نون خا یا ہا با جیم یا میم با میم نون میم تا میم سا میم با یا نون یا تا یا سا یا نون با لام تا نون لام با یا لام یا تا لام سا لام نون با نون نون تا یا نون یا تا نون سا نون جیم ہا خا سا خوابا جیم تا ہا تا یا جیم با خاتا تا ہا با تا یا ہا تا ہا نون تا ہا یا ہا با ہا الف با ہا میم دال زال جیم دال خا زال را زا جیم را خازا را زا یا را تا زا سین شین سین لام صاد ضاد طا ظا صاد با طا با ضاد الف ظا الف عین غین حمزہ عین ظا غین را صاد عین ضاد غین با عین دال تا غین زال الف حمزہ واو حمزہ یا حمزہ فا قاف واو قاف واو فا قاف لام قاف فا لام یا فا میم ہا میم لام میم تا میم تا